دروت و درہبات شرپندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتیت، وش و دراہ و سلامت باتیت، امروز بہار ہم باتیت، گم و گڑتی مگنداتیت۔ شرپنداں، ما گوستگیں شما چار بار چارتا مئے مراگش ءَ۔ ما سید ہاشمی ءِ شاعری ءِ سرا گپا ایں و آئی ءِ شاعری ءِ تہا صنعتانی کستیں کارمرزی ءِ باروا گپا ایں۔ صنعتانی باروا ما گپ جتا پیسرا۔ اگر شما مئے چینل سبسکرائب نہ کتگ، تو ایشی ءَ الما سبسکرائب بکنے، ایشی ءَ گوں وتی دوست و سنگتاں شنگ و تالان بکنے۔ ما ہما صنعتاں چارگا ایں کہ صنعت کجام کجام صنعتاں و سید ءَ کہ استے وتی شاعری ءِ تہا صنعت چون کارمرز کتگ۔ گڈی بارا ما صنعت تلمیح ءِ باروا گپ جت۔ و صنعت تلمیح ءِ بارگا استیں آؤکیں شعرانی ما مثال داں۔ دگہ باز پرارزشتیں صنعتے کہ آئی باروا ما گپ جنگا روگا، صنعت تہلی انت۔ اے صنعت ءِ تہا کہ استیں شاعر وتی شعر ءِ تہا وتی سطح ءَ بکن، وتا بساڑائیت و بگلائیت۔ اے صنعت ءِ کسے تہلی انت۔ و اے صنعت ءِ باروا کہ استیں ڈاکٹر اے آر داد کہ استیں جاگہے نبشتہ کنت، آئی ءِ گوشگ انت کہ تہلی عربی زبان ءَ بٹاک یا وتا مزن لیکگ و برز ہیالی بزاں احساس برتری ہم کہ استیں بٹاکی مردم ءِ دروشم ءَ کہ استیں گندگ۔ بلے شعر و لبزانک ءِ تہا اے دو رنگ ءَ کہ استیں کارمرز بیت، دو دروشم ءَ کارمرز بیت۔ یکے ہمیش انت کہ شاعر وتا دگہ شاعرے ءَ گوں دیم پہ دیم کنت و وتا شرتر گوشیت کہ بزاں من چہ آ شاعر ءَ شرتر۔ و دومی ہمیش انت کہ ایوکا وتا کہ استیں مزن بلیکیت و دگہ کس ءَ مان میاریت۔ غالب کہ استے، آئی ہمے شعر انت کہ ہمے کہتے ہیں کہ غالب کا انداز بیاں ہو۔ آ شعر ءِ تہا کہ استیں آ وتا دگرانی گوشگ ءِ پدا شرتریں درشاندابیں شاعرے گوشگ ءَ۔ غالب اے گپا منگا انت کہ دنیا کہ استیں شریں شاعراں چہ پر انت، بلے منی گوشگ ءِ گپے دگہ۔ اے کہ استیں تہلی۔ و بلوچی لچہ کاری ءَ ہم کہ استیں تہلی ءِ شعر است، چونکہ مبارک قاضی ءِ کہ استیں شعر انت کہ وتی دوستانی شگان و گم، وتی دژمنانی بد و ستم۔ وتی دوستانی شگان و گم، وتی دژمنانی بد و ستم۔ چوشیں قاضی یے کہ مبارکیں پدا مشکل انت کہ ودی بہ بیت۔ نوں بس قاضی ادا چچکیں مزنیں کسیں گپے جنگا انت۔ و مبارک ءِ تہلی ازما چہ گیش آ کہ استیں جند و ذات ءِ بارو انت۔ انچو کہ فراق ءِ شعر انت، فراق گورکھپوری ءِ کہ آنے والی نسلیں تم پر فخر کریں گی۔ ہم عصرو۔ آنے والی نسلیں تم پر فخر کریں گی، ہم عصرو، جب بھی ان کو دھیان آئے گا، تم نے فراق کو دیکھا ہے۔ اے ہم۔ خیر، داد گوشی کہ دوئیں شاعر انت و ازم ءِ گپ ہوار بوت کنت، بلے غالب ءِ شعر جندا چہ گیش کہ استیں وتی ازم ءِ کہ استیں بارہ انت۔ بلوچی ءَ کہ استیں کوہن و نوکیں بازیں شاعرانی گورا وت دوستی و نرگسیت ءِ یک و دو شعر در کیت۔ بلے سید ہاشمی کہ استیں ہما شاعر انت کہ تہلی آئی ءِ گورا ہمے رنگا انت۔ تہلی آئی ءِ گورا ہمے رنگا انت کہ بید ءِ وتا کس آئی ءَ گندگا نہ انت۔ یک شعرے ایش انت، داد گوشگ ءَ انت، مثال ءَ درورا دیگا انت کہ یک شعرے ایش انت کہ وتا دستونک ءِ اولی و گڈسری شاعر کسے سید سرپد بیت، صنعت تہلی ءِ کارمرزی کنگ۔ وشدلیں جارے کہ کپت مرت سید، وشدلیں جارے کپت کہ مرت سید، موتک دستونکاں کہ راہ در بر شت۔ اے کسے گپ ءُ تران اتنت واجہ ڈاکٹر اے آر داد ءِ کہ سید ءِ شاعری ءِ مثال ءَ دیان ءَ دگہ۔ نوں ما رویں سید ءِ جند ءِ شاعری ءِ تہا ہمے تہلی ءِ شوہاز کنگ ءِ جہد ءَ کنیں کہ صنعت ءِ تہلی چون سید ءَ کارمرز کتگ۔ گوشدار سید ءَ۔ ہچ باج نہ بارت چہ مناں گپتار ءِ سکندر، کوروش ءَ من گالانی نیاں پرشتگیں داریوش۔ واہ! کوروش ءَ من گالانی نیاں پرشتگیں داریوش۔ اے دو کرداراں، اشانی باروا شما زانے سرپد۔ یا کہ نوں صنعت تحلیہ کارمرزی بلوچی ءِ ایدگہ شاعراں کتگ۔ اے نہ کہ ما گوشیں کہ سید ءَ کتا، ایدگہ شاعر ءَ نہ کتا، مطلب اش کہ اے باز یک نامداریں صنعتے۔ تو کجا درویشیں شتے شوہاز، غلام حسین شوہاز ایں، تو کجا درویشیں شتے شوہاز، رند تو گالاں کئے گوشیت چوشیں؟ غلام حسین شوہاز کہ صنعت تحلیہ کارمرز کنگا ایں وتی شاعری ءِ توکا۔ کہ مطلب ترا چہ پد دگہ کئے انت کہ چوشیں شاعری کت بہ یا واجہ مبارک قاضی ءِ کہ قاضی جبریل بگندے ہمے دزرنداں بیت، قاضی جبریل بگندے ہمے دزرنداں بیت، تئی ہمک لبز قرآن بوان انت نہ کنے۔ تئی ہمک لبز قرآن بوان انت نہ کنے۔ او دگہ اگاں شاعراں ما بچاریں تو آودا ہم مارا وڑیں درور قسم دست کپی۔ دل ظفر ندر انت پہ تئی گالاں، ظفر علی ظفر ءِ، دل ظفر ندر انت پہ تئی گالاں، مئے غم و دردانی زبان انت۔ تو گوشگ ءِ مطلب اش انت کہ اے صنعت کہ ہرچی استاں، اے دگہ شاعراں ہم کارمرز کتگاں، بلے پٹ و پول کنگ لوٹ یا کہ صبر و اوپار کناں، چماں تسلا اوں دیاں، زاناں منظور تئی مٹ و بدل اتک۔ مئے زمانگ ءِ کسیں شاعر، مئے حد ءِ شاعر کسیں منظور بسمل ءَ کسیں ہے صنعت تحلی چون کسیں کارمرز کتگ و وتی شاعری ءِ توکا آورتگ۔ یا کہ عارف عزیز ءِ شعرے کہ زبان گنگی ءَ تہنائی ءَ پہ چم مارے، عزیز بایدیں ہر کس ترا وتی بوشی۔ تو ادا ہم کسے شاعرے یا است کسے اژ منا شہ بازیا لبزے بہ بارت، میر ساگریں، است کسے اژ منا شہ بازیا لبزے بہ بارت، اے ترسانی ہاس کلو من منتاں لاہو کتا۔ آ کسنے وتی شاعری ءِ کسنے باروا میر ساگر رحمان آئی ارزشت ءَ، آئی ءِ کسنے رانی ءَ، مطلب وتی شعر ءِ توکا چون کسنے کارگ ءَ۔ زبیر مختار شعر ءِ نیمگا اگاں ما برویں، زبیر مختار گوشی کہ زبیر ءِ شعر اگاں سنجی بیگہاں بوجی، سریگ ءِ رنگاں درہیں کاڑ قد و ناپ کناں۔ سریگ ءِ رنگاں درہیں کاڑ رنگ و ناپ کناں۔ یا کہ وفا، گل محمد وفا ءِ شاعری اگاں ما بچاریں، ایش وفا مئے عشق ءِ حدیث انت، زاہ و زمبوہ و زریات۔ دیر گوزان بیت مارے پہمے ملاہانی واز بیان۔ اے گل محمد وفا ءِ کسیں شعرے۔ یا کہ ما میر ہے زمانگ ءِ چمانی ساہگیں، میر عمر میر ایں، ما میر ہے زمانگ ءِ چمانی ساہگیں، گوما بکنت ہر کسے درہبات سمبہیت۔ گوما بکنت ہر کسے درہبات سمبہیت۔ اے میر عمر میر وتی شاعری ءِ تہا کسیں تحلیہ کارمرز کنت۔ ڈولی بیگ جوانیں شاعرے بلوچی ءِ۔ آئی ءِ شاعری ءِ تہا ہم مارا دست کپی۔ آئی ءِ شعرے کہ اے دنیا نیاری دگہ ڈولی ءِ، وفا کن وفادار دائم بگرے۔ ما چچو مطلب مثال درور اگاں یک جاگہ بکناں، منی حالا مئے استیں دور شاعرانی تہا بازیں کسیں ترا دست کپی۔ اردو شاعری تہا وہ سک بازیں، فارسی شاعری تہا سک بازیں۔ اردو شاعری ترا مشورہ یک دو درور ہم کسیں دات کت کناں کہ اودا شاعر چون کسیں کارمرز۔ سارے عالم پر ہوں میں چھایا ہوا، مستند میرا فرمایا ہوا۔ خدائے سخن کسیں میر تقی میر کسیں وتی شاعری تہا تحلیہ صنعت کارمرز کنگا۔ میر دریائے سنے شعر روانی اس کی، اللہ اللہ رے طبیعت کی روانی اس کی۔ پدا کسیں میر تقی میر ایں کہ اردو دانا یا شعر و ادب مردم آر کسیں خدائے سخن گوشتا۔ دیکھو تو کس روانی سے کہتے ہیں شعر میر، دیکھو تو کس روانی سے کہتے ہیں شعر میر، وہ در سے ہزار چند ہے، در سے ہزار چند ہے، ان کے سخن میں حب۔ اے ہم کہ استیں میر تقی میر ایں۔ میر ءَ باز وتی شاعری توکا باز جاگہ کہ استیں کارمرز کتا۔ دریا دریا میں قطرہ ہے آب گوہر کہیں۔ دریا دریا میں قطرہ ہے آب گوہر کہیں۔ اے میر موج زن تیرے ہر ایک سخن میں آب۔ اے میر موج زن تیرے ہر ایک سخن میں آب۔ چچکے مزنیں گپے جتا میر تقی میر ءَ۔ وتی شاعری ءِ تہا وتا تحلی کنگا ایں۔ وتی اہمیت و بستار وتی شاعری ءَ گا۔ ایں اور بھی دنیا میں سخنور بہت اچھے، کہتے ہیں کہ غالب کا ہے انداز بیاں اور۔ اے آر داد کہ استیں ہمے شعر ءِ باروا کہ استیں گپ ات، غالب ءِ کہ استیں تحلی ءِ، تحلی کنگ ءِ وتی شاعری ءِ۔ پیسر ترا دمانے پیسر گندے ما گپا اتاں۔ سخنور بہت اچھے، داد کہ استیں مثال ءَ دئیگا۔ فراز احمد فراز ءَ کہ استیں چچو کہ استیں تحلی کتا۔ اور فراز چاہیے کتنی محبتیں تجھے، ماہوں نے تیرے نام پر بچوں کا نام رکھ دیا۔ انچو کہ مزنیں مطلب تحلی فراز کرگا ہے کہ تو ترا دگہ چے لوٹی کہ چکاں ماتاں وتی چکانی نام کہ استیں فراز کہ استیں ایر کتا۔ گوستگیں روچا آرٹس کونسل ءَ فراز ءِ یات ءَ پروگرام بوتگ، اے گپ کہ استیں دیما اتکگ کہ فراز ءِ نامداری ءُ آئی ءِ شاعری ءُ آئی ءِ لبزانک۔ آنے والی نسلیں تم پر فخر کریں گے ہم عصرو، جب بھی ان کو دھیان آئے گا، تم نے فراق کو دیکھا۔ اے کہ استیں درور داتگ ات، دادا داتگ ات، درور کہ ما پیسرا کہ استیں گپا اتاں کہ آئی ءَ وتی یک نبشتانکے ءِ تہا تحلی ءِ کہ باروا گپ جتگ ات، آئی ءَ فراق گورکھپوری ءِ اے شعر کہ استیں پہ درور دیما آورتگ ات۔ میر کا طرز اپنایا سب نے، لیکن یہ انداز کہاں؟ میر کا طرز اپنایا سب نے، لیکن یہ انداز کہاں؟ اعظمی صاحب آپ کی غزلیں، اعظمی صاحب آپ کی غزلیں سن کر سب حیران ہیں۔ بدا بچار کہ استیں خلیل الرحمن اعظمی وتی کہ استیں تحلیہ چون کہ استیں صنعت تحلیہ کہ استیں شعر تہا چون کارمرز کنگا ایں، اور وتی شاعری ارزشت و اہمیت چون کہ استیں مخلوق دیما آرگا ایں۔ دگہ یک صنعتے، آئی گوشاں صنعت مبالغہ۔ بزاں یک گپے ءَ چہ وتی حد و بند ءَ گیش کنگ، یک کارے یا عملے یا چیزے ہما جاگہ ءَ برگ و سر کنگ کہ مردم ءِ راستی ءَ گستا و دور بہ بیت و پدا عقل ءَ اے منگ ءَ کسے تیار مہ بیت۔ چو چو بوت کنت۔ اے ردا کسے مولانا سیبائی، آئی ءِ کتابے کشاف تنقیدی اصول، اصطلاحات، آئی ءِ تاکدیم 164 ءِ سرا آ استیں نوشتہ کن، ہمے صنعت مبالغہ ءِ باروا آ گوشیت کہ مبالغہ یہ ہے کہ کسی وصف کو شدت یا ضعف میں اس حد تک پہنچا دے کہ اس حد تک اس کا پہنچنا بعید ہو یا محال ہو، تاکہ سننے والے کو یہ گمان نہ رہے کہ اس وصف کی شدت یا ضعف کا کوئی مرتبہ باقی ہے۔ اے کہ استیں مبالغہ۔ نوں دلگوش کنت، لہتے دروراں کہ ما شمئے دیما آناں کاراں۔ صنعت مبالغہ۔ سید ءَ کہ چون جوانیں وڑے ءَ کارمرز کنگا ایں۔ زیمراں سوتکگ سرجمیں جنگل، ترہ دمانی و نگرہ بندیں نل۔ نوں زیمراں سوتکگ سرجمیں جنگل، سرجمیں جنگل پدا۔ اے کہ استیں صنعت مبالغہ ءِ جوانتریں دروراں چہ یکے کہ زیمرانی توارا موسیقی، چہ موسیقی ءَ کہ استیں سرجمیں جنگلے کہ استیں بسوچی۔ پدا کہ استیں اے شعر ءَ دلگوش کنئے، پیسرا ما شعر ونتگ کہ چہ میم ءِ گرمی ءَ نازرکیں ماہ ءِ گوناپ ءَ بلور ءِ ساہگ ءِ نازرکیاں تلے زرت۔ ادا تو بچار استعارہ وتی جاگہ ءَ شعر ءِ توکا کہ استیں کارمرز بوگا۔ اے سچکانیں سسا ءِ تہا کہ استیں شعر مانے۔ بلے ادا کہ استیں صنعت مبالغہ ءِ کارمرزی ءَ بچار کہ چہ میم ءِ گرمی ءَ نازرکیاں تلے زرت۔ چہ میم ءِ گرمی ءَ نازرکیاں تلے زرت۔ مبالغہ ءِ جوانتریں دروراں چہ یکے۔ میم ءِ بازیں گرمی ءَ نازرکیں ماہ ءِ گوناپ ءَ، گوناپ ءِ بلوریں ساہگ ءَ کہ استیں شک و تل زرت۔ یک حسابے ءَ اگاں ما بچاریں، عقل، انسان عقلی گپا ہچ وڑا منگا کسے ساڑی نہ بی۔ بلے ہمے است صنعت مبالغہ ءِ جوانیں کارمرزی۔ او صنعت کسے مبالغہ، مبالغہ ءِ یک تاریخ کسے آئی ءَ گوشنت غلو۔ آئی ءِ کسے دگہ تہرے یا کسے غلو گوشگ بی و شاعراں کارمرز کتگ۔ پہ تو سندان و کاراں من نزاناں، پہ تو سندان و کاراں من نزاناں، جز و مروارد و لال انت کئی دل۔ اے سید ہاشمی ءِ شعر کسے برتکگیں بیر ءِ کسے شعر۔ یا دگہ روچے شپ ءِ نیما در اتکا، دگہ روچے شپ ءِ نیما در اتکا، من زاناں کہ ہمل بچکندگا۔ چچو مطلب مبالغہ، صنعت مبالغہ ءِ چچو خوبصورتی ایں، زیبائی ایں۔ و نزاننت و گوشنت نادان کہ ماہا ماہگرا گپتگ۔ نزاننت و گوشنت نادان کہ ماہا ماہگرا گپتگ۔ منا جست کن کہ ہانل ماہپرانی رندگا بوتگ۔ ماہگرے کہ است، ماہ ءِ گرگ ءِ و پدا ادا ہانل ءِ کہ است رندگ۔ گوشنت کہ بے جڑو ہورا گروکا شہمتگ دوشی۔ گوشنت کہ بے جڑو ہورا گروکا شہمتگ دوشی و ملگورانی بانک گوں منا بچکندگا۔ ملگورانی بانک گوں منا بچکندگا۔ باز اے وڑیں درور۔ منی ادا اے چچو زیباہیں کہ استیں شعرے صنعت مبالغہ ءِ۔ منی ارواہ ءِ رفتاراں آزینی۔ گلیں بانک، گلیں ہانل کہی بو لڈگا۔ منی ارواہ ءِ رفتاراں آزینی۔ حال نئے یا بے گلے کبگی لڈگ و کراماں پمنا۔ بے گلے کبگی لڈگ و کراماں پمنا ماہکانیاں زندگیں ہنگر گورتگ ات۔ ماہکانیاں زندگیں ہنگر گورتگ۔ دیمترا کہ استیں دگہ صنعتے، صنعت استعارہ ایں۔ من چو کہ گوشت کہ اے شاعری تہا بازیں جاگہ کارمرز بوتا و ایشی شما دیست کت کنئے و اے صنعت تہا کہ استیں شعر راستی مانا و بزانت یل دیگ بیت و آئی مجازی بزانت کہ استیں کارمرز کنگ بیت و ہمے راستیں و مجازی مانا و کہ استیں بزانت ءِ میانجینا شبین ءِ حد و حویل کہ استیں ہمدا چہ بنا بنت، آئی حد و سیمسر کہ استیں ہمدا چہ آ بنا بنت۔ و اے شاعری ءِ تہا کہ استیں باز جوانیں کہ استیں صنعتے۔ و گروکا بے جڑا کلے دپا شہمت دوبر دوشی۔ گروکا بے جڑا کلے دپا شہمت پرندوشی۔ پدا کرتی منی پر محنتیں دل چیر و سر دوشی۔ اے شعر ءِ تہا ہم کہ استیں مارا چہار یا استعارہ ءِ صنعت جوانیں کہ ایشی تہا گروک، اے شعر ءِ تہا پہ وتی دوستدار ءِ ہاترا پہ چہر کارمرز بوتگ کہ گوں آئی ءِ آہگا بے جمبرا کہ استیں گروکا شہمتگ۔ و اے انچیں صنعتے کہ اے گیشتر شاعراں کہ استیں وتی شاعری ءِ توکا کارمرز کتگ۔ پاک کناں ارساں، بند کناں اوپاراں وتی، کہ گوزیت درستانی سرا اے جمبر، کہ گوزیت درستانی سرا اے جمبر شلاں۔ ادا کہ استیں جمبر پہ غم و تورشت ءِ کہ استیں چہرا کارمرز کنگ بوتگ۔ استعارہ ءِ رنگ ءَ کہ استیں کارمرز کنگ بوتگ۔ و جوانیں وڑے ءَ کہ استیں کارمرز کنگ بوتگ۔ دوستاں، ایش ات ما کسان کسانیں جہدے کت کہ ما سید ءِ کہ استیں شاعری ءِ باروا ما صنعتاں بچار۔ دگہ لہتے صنعت استاں، چو کہ صنعت تشبیہ ایں، اے کہ استیں ہم سید ءَ کہ استیں کارمرز کتا۔ و تشبیہ انچیں صنعتے کہ چہر و تشبیہ اشانی باروا منی خیالا ما اگاں گپ مجناں ہم شما زانے کہ ہمک شاعری ءِ تہا، شاعر ءِ تہا اے بوگ لوٹاں، چو کہ سید ءَ کارمرز کتا، روچ چو کلا انت، بے کہ ہا مہدیمیں گلا، شپ منی چو کہ دور بنیں چات ءَ۔ نوں دور بنیں چات ءَ، شپ منی چو کہ دور بنیں چات ءَ ژیمب و گر۔ و نوں ادا کہ استیں کل و شپ چو کہ دور بنیں چات و ژیمب و گر اے شعر ءِ تہا کہ استیں کارمرز کنگ بوتگاں۔ و اے کہ استیں شبین ءِ جاگہ ءَ کہ استیں کارمرز کنگ بوتگ۔ سہل ممتنع کہ استیں یک صنعتے کہ سید ءَ وتی شاعری ءِ توکا باز جوانیں وڑے ءَ کارمرز کتا، کہ اے انچیں صنعتے کہ یک شعرے گندگ ءَ مطلب سک باز آ آسان ایں، مانا ءِ مانگیشگی نیست ایں، بلے وھدے تو آ شعر ءِ نزیک ءَ روئے، آئی ءِ جیڑگ ءَ کہ استیں بندات کنئے۔ مطلب، آ شعر انچو ارزان بہ بی کہ آئی ءِ چد ءُ گیش ارزان بوگ ءِ گنجائش مہ بی، بلے تو اگاں آئی ءِ مانا ءِ پریچگ ءَ روئے، آئی ءِ چارگ ءَ روئے، شعر ءِ نزیک ءَ روئے، گڑا تو گوشت کن کہ اے و سربرا من اے شعر کہ استیں باز نازرکیں و ہم پہمیں شعرے پہمتا، بلے اے ہمینچو کہ استیں، ایشی ءِ مانا شایگانی ایشی ءِ تہا ہمینچو استیں کہ شعر ماناہانی بلاہیں کہ استیں زرے۔ و بازیں شاعراں کہ استیں جوانیں وڑے، اردو شاعراں باز جوانیں وڑے ءَ کارمرز کتا۔ تم میرے پاس ہوتے ہو گویا، مومن خان مومن ءِ شعر، تم میرے پاس ہوتے ہو گویا جب کوئی دوسرا نہیں ہوتا، یا کہ بشیر بیدار صاحب ءِ شعر ایں کہ من پہ تیاب ءِ ہاترا مان داتگوں ڈیلیں زرا، یا قاضی ءِ شعر ایں کہ بچار قاضی ءَ نشتہ تیاب ءِ دپا، خدا ءِ گلیں قدرتاں کہ استیں سیل۔ نوں سہل ممتنع دو گالا کہ سہل یکے، سہل ءِ مانا کہ استیں آسان، ممتنع مکن کتگیں، داشتگیں، گران، اے کہ استیں سہل ممتنع۔ یک دو شعر ما درور دیاں، پدا وتی پتر ءَ پیچیں، چہ شما کہ استیں اجازت لوٹاں۔ سید ءِ شعر ایں کہ شپ پناہے پہ بے سریں راجاں، شپ پناہے پہ بے سریں راجاں کہ جنوزام ءِ گردو ءِ رنگ۔ شعر ءِ توکا ہچ وڑیں مانگیشگی نے، بلے اگاں تو اے شعر ءِ استعاراتی، تشبیہاتی، دگہ بازیں چیزاناں بچارئے، ترا باز کسیں چیز رست۔ تئی کل ءِ تہا انت ورنائے، تئی کل ءِ تہا انت ورنائے، کئی میار انت کہ عاجز و پیر۔ یا بے شکرگال ءَ شیرکنی تہلیں، بے شکرگال ءَ شیرکنی تہلیں، ریچ ات مزری و شکل و شیر۔ شر من باز اے وڑیں مثال درور دست کپتاں، ایشانی سرا باز گپ بوت کن۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔